سلامت بات ئے ہدا۔ برے برے منا انچو شبین بیت۔ پمشکا وابانی گماناں درائی نہ کن ئے۔ دلوارگ مبو کہ زندگی ءِ چاریں روچ ما پہ تئی مہر ءِ گلباگیں ارواہ ءَ ندر کتگ انت۔ تو کہ دلتنگی ءِ گشان ءَ مان پوش ئے، گڑا زندگی کجام اوست ءَ وتا زندگ بداریت؟ سسائیں واہ ءُ شیپگیں زہیرانی وترودیں چگرد پہ کئی اوست ءَ پل بنت؟ بوت کنت برے برے کہ چہ وتا گسر کپاں، بدگمانیں وابانی امبازاں شتور گراں۔ تاں چہ تو پراموشیں دو دمان زندگیں دل ءِ واہش چو کنٹگی ءَ جک جننت۔ دزگٹیں زمانگ ءِ آبریشمیں تماہاں مان گیشاں، تاں تو چہ کہرواریں زہیرانی رماں گسر کپے۔ بلے چو مہ بیت کہ دل ءَ بیارے۔ اصل گپ اش انت کہ جہان ءَ مارا وتی بے ارزیں بالاد ءِ پاہو ءَ لونج کتگ۔ بگندے ترا یات بہ بیت، ما گوں تو عہد کتگ ات کہ زندگی ءِ سے روچ تئی یاتانی دوزہ ءَ وتا لہڈ دیں ءُ یک روچے وتا بے ترانگیں وابانی امبازاں شہار دیں۔ بلے چوش نہ بوت۔ تو گوں چنال دروشمیں ہیالاں وتا گوں من انچوش پیوند کتگ کہ زندگی ءِ چاریں روچ ریدگیں اوستانی میان ءَ ترا تواپ کن انت ءُ ما ندارگانی جہان ءِ لیبوکی۔ وہدے کہ ما ہزارانی رماں ایوکی ءِ باپشت ءَ بن گپتگیں زہیرانی چکاساں مان دیان بیں، وتا وت تسلائیں باندات ءِ اوست ءَ رہن کنیں، تاں مارا وتی جیڑگانی جہان ءِ محشر تبیں دودانی دامن ءَ کسے ءِ پکار بیت کہ وتی مارشتانی امباریں دل ءِ گرنچاں یک پہ یک ببوجاں۔ بلے بے باوریں بہارگاہ ءِ ڈکالیں زند کئی سرا اوست بکنت؟ تو کہ درائی نہ کن ئے۔ شالا آ روچ کدی برکت مہ بوتیں۔ دو کلاک گوں تو ہوار بوتاں، زندگی ءَ بلکیں ادارکی واتر بکتیں۔ بلے پدا دل ءَ باز پریات ءُ زاری کت۔ بے سمائیں جہان ءَ کری سرا زرتگ اش نہ کنت۔ تو ہوں مارا مان نیارت ءُ رہ گپتے۔ روچ ءِ پشت کپتگیں وہد پہ دل آزاری شپ بوت۔ شپ ءَ محشریں ترانگانی رنگ رنگیں زہیراں ترکلینت۔ گیر گوستگیں وہد ءِ تہارماہیں شپانی ارزشتاں شمشت نہ کنت ءُ شموشگ مرگ ءِ مستاگ بیت۔ بلے زندگی ءَ چشیں مجال نیست کہ ترا چہ یاتاں بہ بارت۔ زمانگ بل کہ چونیں نوائیں بہتام ءِ دامن ءَ گرہن بندیت۔ بری بری بجیڑ۔ دمانی ءَ کہ جنتیں نگاہاں نز کارئے، گڑا من الم وتا تئی رحمتانی ساہگ ءَ ساڑی کناں۔ تو کدی چہ منی پاکیں ہیالانی باگیں بہشت، دروشمیں زہیرانی نہادیں دل ءِ گنبد ءَ جتا نہ بئے۔ چہ وتا کہ گیش بوتاں، جہان ءِ رواجانی زمزیلاں سنداں ءُ وتا پہ تو سر کناں۔ سلامت بات۔